پاڻ ان تي ڳالهه ٻولهه ڪنداسين ته آخرڪار سنڌو ماٿري جا رهواسي پاڻيء جي پوڄا ڇو ڪندا هئا؟ پاڻي نه صرف انساني جياپي لاء اهم حيثيت رکندڙ آهي، پر جيڪڏهن ائين چئجي ته زندگيء جو مرڪز پاڻي آهي ۽ ان بنا هن ڌرتيء تي ڪنهن به ساهه وار جي زندهه رهڻ جو تصور به نٿو ڪري سگهجي ته ان ۾ ڪو به وڌاء نه ٿيندو. جڏهن هزارين سال اڳ سنڌو ماٿري جي سڀيتا پنهنجي جوڀن تي هئي ته ان جي واڌ ويجهه ۽ ترقيء جو سبب پاڻي هيو. سنڌوء جي وارثن اتي پنهنجا شهر جوڙيا، جتي پاڻي سولائي سان دستياب هيو. ان ڪري قديم ماڳ درياهي ڪنارن جي ڀرسان مليا آهن. قديم سنڌي، سنڌو نديء جي ميرانجهڙي پاڻي مان پنهنجي زندگيء جون ضرورتون پوريون ڪندا هئا. هنن سنڌوء جي ئي پاڻيء تي فصل پوکيا ۽ گڏوگڏ هنن جي صنعت ۽ واپار جو دارومدار ئي سنڌو درياء جي پاڻيء تي هيو. ان ڪري هو سنڌو نديء جي اهميت ڄاڻندي ان کي عزت جي نگاهه سان ڏسڻ لڳا ۽ سنڌوء جي پاڻيء کي پاڪ ۽ پوتر ڄاڻندي ان کي پوڄڻ لڳا. جڏهن سنڌوء جي پاڻيء تي برسان پوکيل فصل پچي راس ٿيندا هئا ۽ ان سنگن مان ٻاهر نڪري ڇڙڻ شروع ڪندو هو ته قديم باشندا خوشيء وچان جشن ڪندا هئا ۽ ان لڙڻ کان اڳ چوڏهينء جي چنڊ جي رات جٿن جي صورت ۾ سنڌوء جي ڪناري تي پهچندا هئا ۽ اتي چنڊ جي جرڪيدار چانڊروڪيء ۾ گڏجي ناچ ڪندا هئا ۽ سنڌو ندي ۽ ڌرتي ماتا جي ساراهه جا گيت ڳائيندا هئا. هو پنهنجا ڀڄن ۽ گيت سنڌوء کي ارپڻ ڪندا هئا. مهرباني.